پازیٹیو چیزیں بھی لوگوں کو بتانی چاہیے کہ اگر اتنا زیادہ فائدہ نہیں ہوا تو کچھ لوگوں کو فائدہ ضرور ہوا اس چیز۔ سی پیک ءِ آہگ ءَ چہ بلوچستان ءَ مزنیں کچے ءَ معاشی چست ءُ ایر بندات بوتگ۔ بیپاریاں ملک ءِ اے دگہ مزنیں شہراں داں رسائی ارزان بوتگ، کراچی بہ بی یا کہ ایران ءِ بارڈر۔ ہاس کر ایران ءَ چہ اتکگیں ورد ءُ وراکی سامان ہمے سی پیک روڈ ءِ برکت ءَ کراچی ءِ وڑیں مزنیں شہر ءَ سر بوگ ءَ انت، جبکہ کراچی ءَ چہ ہم بازیں سامانے بلوچستان ءِ جتاں جتائیں شہراں رسگ ءَ انت۔ فقط چیزیں روڈ جوڑ بوہگ ءَ چہ تہی بیپار ءَ اے صورتحال ودی بوتگ۔ وہدے گوادر پورٹ چہ میان استمانی لیول ءَ بیپار بندات بہ بیت، گڑا اے چہ بلوچستان ءِ مہلوک ءِ زند ءِ جتاں جتائیں پڑ ءَ دیمروئی رسیت۔ چریشی ءَ ہمک مردم ءِ زند ءِ معیار گہتر بیت۔ اگاں گوادر بندرگاہ سوبمندی ءَ چہ فنکشنل بوت، گڑا اے نہ صرف گوادر بلکہ سرجمیں بلوچستان ءَ معاشی ہب بے جوڑ کنت۔ پہلے تو میں ٹریڈنگ پہ آتا ہوں اور مجھے نہیں معلوم کہ آپ کی نالج میں بات ہوگی نہیں، لیکن میں آپ کو یہ بتاؤں کہ 5000 لوگ بلوچستان کے، وہ چائنا کا ایک سٹی ہے ایوو، جس کو دنیا کا ٹریڈنگ سینٹر کہتے ہیں۔ میں خود پرسنلی گیا ہوں، یہ لوگ وہاں پہ کاروبار کر رہے ہیں۔ یونفو ہے، یہ دنیا کا سٹون سٹی کہلاتا ہے۔ بلوچستان کے بہت سے لوگ ہیں ایسے جن کی یارڈ ہیں وہاں پہ، جو پتھر یہاں سے لے کے جاتے ہیں، وہ وہاں رکھتے ہیں یارڈ میں، ویئر ہاؤس میں، اور بیچتے ہیں۔ دیکھیں، یہاں پہ کراچی یونیورسٹی میں انہوں نے لینگویج سینٹر بنایا۔ کراچی میں بہت سے پرائیویٹ انسٹیٹیوشن بنے جو گریجولی، معذرت کے ساتھ، اب ختم ہوتے ہوئے نظر آ رہے ہیں۔ تو یہ لوگ تو کسی انسٹیٹیوشن میں یہاں نہیں پڑھے، یہ وہاں پہ جا کے چائنیز بول رہے ہیں۔ تو ان کے بچے بھی جا رہے ہیں وہاں پہ، میرے اپنے ٹرائب کے لوگ ہیں جو وہاں پہ ہیں۔ تو چلیں، وہ خود ادھر جائیں یا بچوں کو ادھر چھوڑیں، یا بچے ادھر جائیں یا وہ خود ادھر چھوڑیں، تو وہ کلچر یہاں پہ اڈاپٹ کر سکتے ہیں اور چائنیز اور پاکستان دونوں اس سے فائدہ اٹھا سکتے ہیں۔ چینی گرانٹ ءَ چہ جوڑ بوتگیں اے state of the art vocational centre Gwadar ءِ پورٹ سٹی ءَ جوڑ کنگ بوتگ، پرچا کہ گوادر ءِ مہلوک اہمیں اسٹیک ہولڈریں اے پورٹ ءَ سوبمند جوڑ کنگ ءَ۔ ادا بلوچستان ءِ ورناہاں جتا جتائیں فیلڈز ءِ ٹریننگ رسگ ءَ انت، جیسے پورٹ آپریشن، چائنیز زبان وغیرہ شامل انت۔ میرا نام علیزہ جمیل ہے، میں گوادر کی لوکل ہوں۔ چائنا پاک ٹیکنیکل اینڈ ووکیشنل انسٹیٹیوٹ میں میں چائنیز لینگویج اینڈ کلچر کی اسٹوڈنٹ ہوں اور ابھی کرنٹلی ہماری کلاسز آپریشنل ہیں۔ ووکیشنل کلاسز آف کورس اسکلز پیدا کرنے کے لیے ہیں کہ لوکلز کے اندر، لوکلز میں اسکلز ڈیولپ ہوں، اور چونکہ گوادر سی پیک کے حوالے سے کافی نظروں میں ہے، تو اس سے ریلیٹڈ چائنیز لینگویج کا گوادر میں ہونا میرے حساب سے کمپلسری ہے، کیونکہ جب ٹریڈنگ اور باقی انٹریکشن جب ہوگا چائنیز پیپل کے ساتھ، تو اس کے لیے آف کورس لنگوسٹک پاور ہونا ضروری ہے۔ تو کامن لینگویج انگلش ہے، لیکن انگلش کے بعد اگر چائنیز لینگویج کو اپنا کر ان سے گفتگو کی جائے تو وہ زیادہ اٹریکٹیو اور اچھا لگے گا۔ چائنیز لینگویج سیکھنے سے پہلی بات وہی کہ سی پیک ہے چائنا میں، تو جاب اپارچونیٹیز بھی زیادہ ہوں گی۔ اینڈ سیکنڈلی، آپ لینگویج سیکھ رہے ہو، لینگویج آپ کو ہمیشہ ہیلپ آؤٹ کرتی ہے کمیونیکیشن کے لیے۔ تو اگر آپ کمیونیکیشن کو ہٹ کے اگر آپ اس کو اکیڈمک وے سے بھی لے کے چلو تو آپ as a Chinese teacher appear ہو سکتے ہو، کہیں پہ لگ سکتے ہو، اسکولز ہیں، PVCTI ہے، ادھر بھی آپ اپنے آپ کو ایلیجیبل کروا سکتے ہو۔ And secondly, business meetings and trading کے لیے کافی فائدہ مند رہے گا۔ Belt and Road Initiative of course ترقیاتی چیزیں لے کر آ رہا ہے۔ جب ترقی آئے گی، ڈیولپمنٹ آتی ہے، تو اپارچونیٹیز نئی نکلتی ہیں، اور اپارچونیٹیز کو اویل کرنے کے لیے جو پاور ہوتی ہے اسٹوڈنٹ کے پاس، وہ اسکلز کی ہوتی ہے۔ اسکلز بیس پہ ہی آپ، کیا کہتے ہیں، اپارچونیٹیز کو اویل کر سکتے ہیں۔ تو پھر وہ یہی چیز ہے کہ آپ کو مزید انڈیپینڈنٹ بنائے گی، اسٹوڈنٹس کو مزید پاور دے گی کہ وہ اپنے آپ کو بہتر سے بہتر کر سکے اور اپنی زندگی عام صحیح طریقے سے گزار سکے۔ پاک چائنا ووکیشنل ٹریننگ انسٹیٹیوٹ میں جو جو کورسز کروائے جا رہے ہیں، وہ سب اسی چیز سے ریلیٹڈ ہیں جو کہ سی پیک کو سپورٹ کریں۔ سی پیک کی جو بھی جاب اپارچونیٹیز آئیں گی اور ان کو پہلی نظر تو گوادر لوکلز کو ہی دیکھا جائے گا، کیونکہ وہیں پہ یہ سارا کام ہو رہا ہے۔ تو پھر جو آپ کو اسکلز چاہیے، وہ آپ کو PVCTI provide کر رہا ہے، آپ کو سکھا رہے ہیں 1 ایئر میں، ڈپلوما میں، جتنا بھی سال ہے، 3 ایئرس کا ہے، 4 ایئرس کا ہے، تو وہ آپ کو اسکلفل کرے گا، تو پھر آپ اس کے لیے اپیئر ہو سکتے ہیں۔ اور ادا باز مزید ادا ٹریڈ ادا چلگایاں، ادا مطلب ادا چکاں مطلب ہرچ وڑیں ٹریڈ کنگ یعنی سکھارینگایاں۔ اور منی بس شوق بیتا کہ من بیایاں چائنیز لینگویج بسکاں اور مطلب ادا گوادر توکا بازیں اپرچونیٹی اتکا اور چکاں مطلب ادا PCTI مطلب مفت پرووائیڈ کنگی چوشیں تعلیم، مطلب چکاناں کہ بیایتا بوانتا شمئے باندات یعنی گوادر شمئے بانداتی۔ اور ادا ہمے واسطہ کہ ما ہمدا اتکگاں کہ منا مطلب شوق بیتا چائنیز یک الگ سے یک لینگویجی اور اشتو کہ منا باز یعنی چی بیتا کہ من بیایاں و بدا بسکاں اور منی خواہشیں کہ ما ادا مطلب چائنیز لینگویج بواناں اور یک من یک شر جابے برسی پورٹ توکا ایز اے ٹرانسلیٹر اور مطلب من ایشانی گوما ہور چائنیزانی کار بکناں۔ بس منی باز خواہشیں، انشاءاللہ منی جہد بھی ہمشی کہ ما ادا بواناں اور انشاءاللہ من شریں یک جابے برسی اور منی مطلب درسیں وتی برات گواراں گوں ای ہمیں دستبندی کہ شما بیایتا، PCTI مطلب مفت شمارا ادا تعلیم دینتی اور شما بھی بیایتا بہر بزورتا بوانے شما باندات۔ ادا مئے بازیں ٹریڈ چلگی، ادا ہما بچاریں ادا پورٹ مینجمنٹ بھی چلگی، ادا چائنیز لینگویج اینڈ کلچر چلگی اور میرین ڈرائیو بھی چلگی اور ادا دگہ بھی ٹریڈ مطلب چلگاینتی شری وڑیا کہ باز درست ہم پارٹیسپیٹ کتگاں، درست مطلب وشیں وڑیا درست ہم وانگایاں اور بس مطلب مئے ریکویسٹ ہیں کہ مزید اے وڑیں اپرچونیٹی بیتی اور نہ کہ گوادر واسطہ بیتی، بایدے گوادر جیسے کہ بلوچستان ءِ دگہ ہند و دمگ ہستاں، بایدیں آودا بھی مطلب انچیں پرووائیڈ بکننتی، آ بھی مطلب انچیں پسماندہ جاگہاں کہ آودا انچیں غریب ہستاں کہ آودا چشیں جاگہ وانگ جاگہ نیست کہ بیایاں شہرا بواناں تو چکاں بوانیناں اور بایدیں آودا بھی چشیں مزید بازیں انسٹیٹیوٹ پچ بکناں تاکہ آہانی زندگی شری وڑا ہم بگوزی، آ بھی مطلب شریں تعلیم حاصل بکناں، وتی باندات شری وڑیا یعنی بگوازیننتی۔ ما بیچاری ساری کا سی پیک چشیں نام و نشان نہ بیتا، جب سے سی پیک ہما 2008 ءَ چیز تو اسٹارٹ بیتا، اشی بنگیج بیتا اور تاکہ ادا کہ بنتا تیار بیتا اور مطلب رندا کہ مردم اشکتا کہ ادا گوادر پورٹ بنگی، ڈی سی پورٹ بنگی اور پدا ایشان جو تو چائنا اشتو مطلب اشتو مطلب جو ریلیشن شپ کتا بیتا اشی گوما نی گڑا گوادر مردم چارتا واقعی اے بیت کمیں مستقبل بیت کت کنتی۔ اور مزید چائنا یا پدا تو مزید یعنی ادا پورٹ توکا انچو ڈیولپنگ اتکا، جیسے کہ ما بچاریں بزنس سینٹر بنائینگ بیتا کہ مردم نی گنداں کہ واقعی مارا اشتو باز فائدہ ملگی اور مطلب انی جیسے کہ PCTI بھی بنائینتگی، اودا مطلب چکا مفت وانینی اور مطلب مفت پے بھی دنتی اور ایشانی بس پک اپ آؤٹ بھی ہم سم دنتی اور ہمیں واسطہ چکاں باز یعنی محبت بیتا کہ ہمیں واسطہ کہ واقعی ادا مارا پیسہ بھی ملی، ادا مارا مفت تعلیم بھی ملی اور مارا بلکہ بیتکا مئے فیوچر بھی شر بھی انشاءاللہ، بلکہ پورٹا ما ہیزا ما جابا بھی لگت کت کنیں، بیتکا مارا اسکالرشپ بھی ملی، بلکہ مارا چائنا بھی ہم برت کت کناں، مطلب انچیں بازیں چک انی شتا بیتگاں، مطلب اسکالرشپ ذریعہ چی انی شتا بیتگاں تم چائنا یا اودو وانگا ینتی۔ بنے تو ظاہر ہے گوادر مردمانی واسطہ گوادر یعنی کش و سائیڈاں دگہ انچیں چو ولیج ہستاں، بلکن ڈائریکٹ کراچی شت کت نہ کناں، آہاں مطلب انچیں طاقت ہم نیست کہ ڈائریکٹ برونتی، اے ادا چہ ڈائریکٹ ایزیلی اتک کت کننتی، بلکن اودا 8 گھنٹہ راہی، ادا کہ 1 گھنٹہ 5 منٹ 10 منٹ اتک کت کننتی، ہاسپٹل سر بیت کت کننتی۔ مطلب چائنا باز یعنی گوادر واسطہ کنگی اور مطلب گوادر مخلوق بھی باز خوشیں کہ چائنا یعنی گوادر واسطہ بازیں کار و جہد کنگی انتی۔ ایشی توکا مارا بازیں اپرچونیٹی دئیگ بیگیں۔ سجن چہ پیسر من گوشاں من پاک چائنا ءِ شکریہ ادا کنگ لوٹاں، چیا گوادر ءِ توکا انچو سالیں ما ہر کسی نام بگیر، ہرچ مطلب وزیر چی اتکا، بلے آیان توکا انچو ما چیز نیتا کہ گوادر ءِ توکا ڈیولپمنٹ آرتگے، بلے اے چائنا ءِ مطلب آئیگا چی رند ادا بازیں چیزے ڈیولپ بیتا، جیسے کہ ما ایشی گپا بکنیں، ٹیکنیکل ووکیشنل انسٹیٹیوٹ ہے اور ہاسپٹل ہے، آ کہ چائنا بنائیتا اور اسکول بنائیتگی، ایشی توکا نی ما بچاری ہمیں ایئرپورٹ بنائیتگی، مطلب ادا گوادر توکا ڈیولپمنٹ پیداک، ایشی چی پیسر ادا نبیتا۔ ما اگہ ما بچاری کراچی یا دگہ جاگہ اسلام آباد گپا بجنیں، اودا ویگئیں، اودا مطلب لکھانی حسابا پیسہ خرچ کنگے آں، گونڈو وانگے آں، بلے مئے کرا ادا فری آف کاسٹ ایں۔ ہمے ایڈمیشن پہلا ادا 1000 ایر کتگا، پدا گوشتی گوادر گونڈواں فری آف کاسٹ ادا ایڈمیشن بدیتاں۔ کہ اے گونڈو بلے دیما کایاں بوان انت۔ انی اشیاں کہ وتی ہمے چی ایر کتگاں، مطلب 3 ایئر ڈپلوما ایر کتا، 3 ایئر ڈپلوما ءِ توکا اشاں چائنا ءِ مطلب مردماں ہمے گپ جتا کہ ما ادا گوادر ءِ گونڈواں یک سالے ادا واننتے، 2 سال اشاں ما چائنا ءَ برے وانینیں۔ اشانی توکا ہمے اسکل ءَ ما ڈیولپ کنیں۔ اور باقاعدہ مئے ٹیچر کہ استاں، من گوشاں آ وا مطلب آیانی ما تعریف ءَ ما ہمینچو بکناں کہ کم ایں، بلکن مطلب ہمینچو ریسپیکٹ فل مئے واسطہ کہ مئے گوما انچو کوآپریٹ کنگ ءَ، مارا انچو مطلب یک فرینڈلی ماحولی توکا کتگ ءَ وانینگ ءَ آں کہ مئے توکا ہما اسکل ءَ ڈیولپ کنگ ءَ آں کہ شما بیایت وانگ ءِ توکا۔ اور مطلب بازیں چیزے ادا بئیگ ءَ مارا فری آف کاسٹ ملگ ءَ۔ پرچا کہ گوادر بندرگاہ روزگار ودی کاں، کاروباری سرمایہ کاراں گوادر ءِ سرزمین ءِ سرا کاری، صنعتی دیمروئی ءَ ہوار قومی ءُ دمگی معیشتاں بوسٹ کنگ ءَ اہم کرد ادا کاں۔ نہ صرف بندرگاہ ءِ آسراتیانی تہا، بلکہ ایشی ءَ ہمگرنچی صنعت جیسے لاجسٹک، ٹرانسپورٹیشن، مینوفیکچرنگ، اسٹوریج ءُ ویئر ہاؤسز ءَ ہوار ہوٹلنگ ءِ شعبہ ءَ ہم ملازمت ودی کاں۔ ایشی گوما ہور بے کساس ہیومن ریسورس اے بندرگاہ ءَ فنکشنل کنگ ءِ واستہ درکار بی۔ بندرگاہ ءِ چلائینگ ءِ ہاترا ہیومن سورس ءِ ضرورت سرجم کنگ ءِ واستہ گوادر ووکیشنل سینٹر جوڑ کنگ بوتگ، تانکہ ادا چہ اسکلڈ لیبر در بئے ءُ بندرگاہ ءِ دیمروئی ءَ وتی یک رولے پلے بکاں۔ نی ادا بازیں اپورچونیٹی استاں، بلے چی اویل کنگ لوٹاں اور آہانی بابت ءَ نالج اویل کنگ لوٹی۔ اے کجا چی بی؟ اے ظاہریں گپے کہ استیں مردم بیاہاں، ایڈمیشن بزوراں، بواناں، ہما متعلقہ فیلڈ ءَ وتی اسپیشلٹی ءَ بہ بنائیناں۔ کہ استیں من ایٹ the time کہ استیں گوادر پورٹ ءَ انی انٹرنشپ ہم کنگا ہاں، لاجسٹکس ءِ توکا اور فائنانس، جتنا بھی متعلقہ سیکٹرز ہستاں میری ٹائم اینڈ پورٹ مینجمنٹ ءِ، آہانی توکا ہم شتگاں، سرپد بیتگاں کہ استیں مئے امپورٹنس چی ایں پورٹ ءِ گوما اور پورٹ ءِ چی امپورٹنس ایں۔ باز رند ءَ اش بی کہ استیں ہما مردم گپاں پھیلائیناں، گوشیں رومرز نا، رومرز ہما مردم پھیلائیناں کہ استیں آہانا نالج نہ بی۔ نی نالج اویل کنگ لوٹی مئے۔ سی پیک بنتا ہی ادے مردمانی واسطہ، وتی ملک ءِ واسطہ، ظاہریں گپے آ وتی یک بزنس ءِ واسطہ ادے بنتگاں، بلے ادے عوام اور ادے مردم اگر حصہ بزوراں، بہر بزوراں، ظاہریں آہانا ضرور چی رسیتیں، بینیفٹس رسنتیں۔ نی بازیں انچیں پوسٹنگ استاں، بازیں انچیں ڈیزگنیشن استاں جو کہ استیں انگت تک ویکینٹ آں۔ اشانی واسطہ متعلقہ فیلڈ ءِ مردم انگت تک نیستاں۔ اور اشی واسطہ مئے PCTVI ءِ توکا متعلقہ فیلڈ ءَ اسپیشلائزیشن کنائینگ بوہگا ایں۔ نی اگر جب تک کہ اسٹوڈنٹس ادا نیاہاں اور متعلقہ فیلڈ ءِ توکا اسپیشلائزیشن نہ کناں، آ ظاہریں گپیں کہ استیں وتی ڈیزگنیشن ءَ متعلقہ فیلڈ ءِ توکا ہما مردماں لوٹاں۔ اگر آ مردم آہانا ادا نہ ملاں، آ ظاہریں گپیں آیا وتی بزنس چلائینگی، آ ڈن ءِ مردم لوٹائیناں۔ نی اگر یک مردمے کہ استے اور اگر یک سوسائٹی ءِ توکا اگر چوشیں مسکنسپشن بیتیں، آئی توکا اش بیتے کہ استے آ پورٹ ءِ اور سی پیک ءِ ظاہریں خلاف بیتیں۔ آ نی ہمے گپا کناں کہ استے سی پیک مئے واسطہ نہ بنتا، پورٹ مئے واسطہ نہ بنتا، حالانکہ بنتا و گیشتر مردم ہمے دے توجہ دیگ بوگا ایں۔ ہمے واسطہ ہی تو کہ استیں مئے پورٹ ءَ اور مئے متعلقہ یونیورسٹی ءَ کہ استیں انچکیں مزنیں پروجیکٹ چالو کتا اور ادا متعلقہ کلاسز دیگ بوگا ایں، انچکیں مزنیں یک سسٹم چلگا ایں۔ من ہمے میسج دیگ لوٹاں آیوکیں یوتھ ءَ کہ آ زیادہ چہ زیادہ چوشیں پروگرامانی توکا بہر بزوراں اور ہرچی کہ آہانی انٹرسٹ ایں میری ٹائم اینڈ پورٹ مینجمنٹ ءِ توکا، ہوٹل مینجمنٹ ءِ توکا، ٹورزم ءِ توکا یا پھر چائنیز لینگویج ءِ توکا، آیانی اشاں اویل بکناں۔ بچار انی ادے PCTVI ءِ توکا موسٹلی مردماناں اور سجیں اسٹوڈنٹاناں کسیں اسٹائپنڈ ہم دیگ بوگا ایں، فری ٹرانسپورٹیشن ہم دیگ بوگا ایں اور حتیٰ کہ انٹرنشپ ہم دیگ بوگا ایں۔ ہرچ ہما پاس آؤٹیں اسٹوڈنٹاناں کہ استیں ادا چہ آیاں وتی کورس کمپلیٹ کتا۔ اور یہاں تک کہ خیر مئے وا گوستگیں چی بیتا، 1 ایئر ڈپلوما بیتا، مئے صرف ادا کلاسز بوتگاں اور آہاں چہ رند مارا گوادر پورٹ ءِ توکا انٹرنشپ دیگ بوگا ایں۔ بلے انی کہ جو ہرچی کہ آہوکیں چیاں بیچاں، آہاں ادا 3 سال چلی، آہانی کورسز چلی اور ایشی چہ رند چائنا ہم آہانی کلاسز اور چیز استاں۔ زواد انور جو کہ آرٹ و کلچر ءِ پڑ ءَ چہ سیادی داریت، آئی ءِ گوشگیں کہ بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ وڑیں پروجیکٹس قوم و راج ءَ نزیک آرگ ءَ اہم کردار ادا کناں۔ بیپاریانی روگ و آہگ ءَ چہ دو راج نزیک کاہاں و یک و دومی ءِ دود و ربیدگ ءَ چہ سرپد باں۔ اے وڑیں پروجیکٹس دود و ربیدگی تبادلہ ءَ گیش کنت۔ لائک I said کہ کوئی بھی کلچر ءِ جو ایکسچینج بیت یا جب نمائندگی کنگی بیت، ایدا آرٹ باز مزنیں رولے پلے کنت۔ آرٹ ءِ ڈفرنٹیں میڈیمز استن، شاعری یک میڈیمے، پینٹنگ یک میڈیمے، فلم اینڈ ڈرامہ یک میڈیمے۔ ما وت ایز اسٹوڈنٹس آف فلم ما اے چیزا دیستگ ان، جو چائنیز سینما انت، باز مزنیں سینما انت اور باز وتی لوہا منوائنتا دنیا ءِ توکا۔ چائنیز فلمز زانگ بینت، چائنیز فلم میکرز زانگ بینت۔ ما ایز فلم اسٹوڈنٹس آ فلم اسٹڈی کرتگ انت اور آئینی جو سٹوریز انت، آئینی سٹوری ہمیش انت کہ انسان ءِ چے جد و جہد رہتا اور آ چون وتی ملک اور قوم ءَ سرو کنگ کنت۔ یک انڈیویجولی بھی سٹوری بیک کن یا پورا قومے بھی سٹوری بیک کن، انچو کہ من فار ایگزامپل یک چائنیز فینٹیسی کریکٹر میولان، مئے پاس بھی یک کریکٹرے ہستن بانوڑی۔ میولان ءِ کریکٹر ءَ تہ ما چارن کہ آ چے پیم شت اور وتی پتا کہ ہستن آرمی ءَ کشگ ءِ واسطہ چون پیلس ءِ توکا رو، جد و جہد کنت اور بیسکلی آ کریکٹرائزیشن کریٹ ءِ خاطرا بوتگ ات کہ آ ویمن انڈیپینڈنس ءَ پیش داری۔ انچو مئے character is not fictional, it's a real character. بانوڑی بلوچستان ءِ فیمیل ءَ باز مزنیں سطح ءِ سرا پریزنٹ کنت۔ ٹھیک ہے، تو اے یک کنیکشن کریٹ بیت آٹومیٹکلی۔ جب ما اے پیمیں چیز، اے فلمز جو کہ گلوریفائی کننت انسان ءِ حکمت ءَ، انسان ءِ محنت ءَ، انسان ءِ جد و جہد ءَ، جب ما اے فلمز ان چاہے اودا پریزنٹ بکنن، مئے تھرو برون یا آئینی فلمز مئے تہا بیائیں، تو ایز اے کامنر مئے توکا یک جذبہ ءَ جاگیت۔ وتی ملک ءِ خدمت کنگ ءِ، وتی قوم ءِ خدمت کنگ ءِ، مئے توکا یک آٹومیٹکلی جذبہ ءَ جاگیت جب مئے اے ٹائپیں چیز چارن۔ تو اگر اے فلمز آیانی کاینت، پرچے کہ آ باز مزنیں سینما ءِ اور ورلڈ وائڈ آیانی فلمز کہ استن، مختلف زبانانی توکا ڈب بینت اور پریزنٹ بینت۔ اگر اے فلمز بلوچی زبان ءِ تہا ڈب بینت اور مئے بلوچ آڈینس ءَ پیش دارگ بینت، تو یکے تو بلوچ آڈینس آئس ریلیٹ بھی کنت، دومی آیا سمجھ ءِ توکا کیت آ کلچر چے پیم انت اور آ چے پیم وتارا، you know, دیم برتگ انت۔ انچو مارا بھی کنگی چاہیے۔ مارا یک سبجیکٹ میٹر سمجھ کیت، مارا یک نوکن یک انسپریشن ملیت، آئینی یک انفلوئنس مئے توکا کیت۔ دومی خبر ایش انت، آرٹ ایکسچینج، مئے کرا باز زبردست انت بلوچ آرٹسٹ ہستن، چاہے آ پینٹرز بہ بین، چاہے آ اسکلپچرز بہ بین۔ ما گندیں ما گوادر ءِ توکا سینڈ آرٹسٹ ہستن اور آ کہ ہستن سینڈ اس اسکلپچرز بھی بنائیننت اور سمندر ءِ سرا کہ ہستن تا سینڈ اس آرٹ بھی بنائیننت۔ اور اے چائنا ءِ توکا باز یک فیمس ان فارم آف آرٹ ہے۔ آئینی جو ڈریگن سمبل انت، آ سمندر ءِ سرا آیا بھی بنائیننت۔ مئے آرٹسٹ اودا پرچے نہ روگ کننت، اے کارا نہ کنگ کننت، آئینی واسطہ اے اپرچونٹی پچ بیت۔ بہترین ان آرٹسٹ مئے کرا ہستنت، آ اودا روگ کننت، اودا کہ ہستنت سکگ ءِ بھی آئین اپرچونٹی ملیت، آ ورکشاپس بھی زورگ کننت، سکائینگ بھی کننت۔ کوئی چیزے ہما کہ مئے پاس مئے سکل زیادہ انت، آ اودا بھی ہیل دیگ کننت۔ پدا آیاں آ چیزا جب آ سکنت، ایدا کاینت، آئی زیادہ کہ ہستن نالج آئینی پاس کیت، آئینی سکل زیادہ شارپ بیت، آ ایدا بھی باقیان بھی سکائینگ کننت۔ اور مئے جو کوسٹل ایریا انت، آ زیادہ بیوٹیفائی بیت جب مئے آرٹسٹ کہ ہستن مزنیں پیمانہ ءِ سرا اے آرٹ ورک ءَ پریزنٹ کنگ شروع کننت۔ تو انچو پدا ایکسچینج آف ڈرامہ انت، اگر آئینی ڈرامہ مئے پاس بچلنت یا آئینی فلمز مئے پاس بچلنت یا آئینی آرٹ، مئے آرٹسٹ اودا برونت، ایگزیبٹ بکننت، تھیٹر ءِ تھرو بازیں کولیبوریشنز بوت کننت، سٹوریز انی تھرو، میوزک ءِ تھرو باز کولیبوریشنز بوت کننت۔ اے کولیبوریشنز کہ ہستن، اے باز فروٹفل انت۔ آرٹسٹکلی باز فروٹفل انت اور اکنامکلی باز فروٹفل انت۔ اچھا، من سمجھین بیلٹ اینڈ روڈ ءِ تھرو بے تحاشا اپرچونیٹیز پچ بنت۔ تو اپرچونیٹیز لاتے قسمے گنا، educational opportunities, economical opportunities, cultural opportunities. Specifically اگر ما کلچرل اپرچونیٹیز بارے تا خبر بکنن، تو اے دوئیں کلچر وتی سیلف توکا باز وسیع انت۔ اور ایشانی توکا جو people to people connection create بیت بیلٹ اینڈ روڈ ءِ تھرو، ایش دوئیں مردمن، اے سائیڈ اور آ سائیڈ ءِ مردمن فائدہ باز بیت۔ چاہے آ کلچر ایکسچینج ءِ تھرو بہ بیت، چاہے آ آرٹ ءِ تھرو بہ بیت، چاہے آ فلم ءِ تھرو بہ بیت، ڈرامہ ءِ تھرو بہ بیت، بلے اے ہورائزن ءَ باز زیادہ پچ کنت۔ کوئی بھی جو ملک بینت، قوم بینت، آئینی جب وسیع پیمانہ ءِ سرا عکاسی کنگی بیت تو آئی توکا آرٹ کل ءَ زیادہ ہیلپ فل ثابت بیت۔ اور اگر ما بچاریں چائنا ءِ آرٹ ءَ، پرچہ کہ چائنا یا چائنیز کلچر باز قدیم ان کلچرے بوتا، انچو بلوچی کلچر باز قدیم ان کلچرے۔ مئے جو کلچر ان، مئے جو ٹریڈیشن ان، مئے جو رسم و رواج ان، باز کوانن ان، ما باز کوانن مردم ان۔ انچو چائنیز مردم باز کوانن مردم ان اور اے ہر دوکن قومانی تہا باز سملیرٹیز استن۔ نون اگر ما سملیرٹی ءِ بارے تا خبر کنن تو سملیرٹی مطلب اے نیست انت کہ مئے شکل ملن یا مئے ورگ ملیت یا مئے پوشاک ملیت۔ سملیرٹی مطلب انت بحیثیت قوم، جو قومیت ءِ یک جذبہ ءِ ہست انت، آ مئے توکا بھی ہمکس انت، ہمکس کہ آئینی تہا انت۔ چائنیز کلچر باز مہذب ان کلچر ہے۔ آئی توکا باز ادب انت، باز لٹریچر انت، باز تہذیب انت۔ شما چارت اگر شما کوئی کدی کسے چائنا شتا وزٹ کرتا، یک عام ان انسانی ہم تو چارے آ دستن بندیت اور باز تمیز اس طرح گریٹ کنت۔ ایش نشان دنت کہ آ چکس کلچرڈ انت۔ اور انچو بلوچستان انت، انچو بلوچن مردم انت۔ ما انچو کہ وتی کلچر ءِ پریزرویشن ءَ کرتگ انت، انچو آ وتی کلچر ءِ پریزرویشن ءَ کرتگ انت۔ شما چارت آئینی کلچر ءِ توکا کوئی بھی انٹرنیشنل انفلوئنس شمارا نظر نہ کیت۔ آ انچو کہ اینشنٹ ٹائمز انی توکا است اتنت، یس، ماڈرنزم است انت، بٹ آ وتی درو چیزن پریزرو کرتگ انت۔ آئینی چاہے لباس بہ بیت، چاہے آئینی ورگ ءِ طریقہ بہ بیت، چاہے آئینی رہائش ءِ طریقہ، آئینی لائف سٹائل بہ بیت، آئینی مین ٹو مین کنیکشن بہ بیت، اے درو چیزاں پریزرو کرتگ انت، انچو ما کرتگ انت۔ مئے کلچر ءِ توکا شما چارت کہ جنینانی یک ڈفرنٹ ان رول ءِ، مردینانی یک ڈفرنٹ ان رول ءِ۔ جنین آئینی لباس، آئینی گسے توکا جو نارمل روٹین ءِ، جو آئینی لائف سٹائل انت یا فیسٹیولز انت، آئینی توکا جنینانی جو کردار انت، شما چائنیز کلچر ءِ تہا اے چیزا بالکل سملر گندیت۔ جو رچنس ہمائے کہ ما کیری کنن اور باز دلے گونا، باز محبت گونا، مارا وتی لباس ءِ پوشگ ءِ تہ فخر محسوس بیت، مارا وتی ٹریڈیشن، مارا وتی تہوار، مارا وتی فیسٹیولز ان منائینگ ءِ توکا یک فخر محسوس بیت، انچو آئینی توکا بھی ہست انت۔ آئینی ٹریڈیشن، آئینی کلچر، آئینی لباس، آئینی لٹریچر، اے درو چیز باز زیادہ رچنس مچارن آئی توکا ہست انت۔ تو اے یک سملیرٹی ہے۔ پدا دومی چیز اش انت کہ انچو آ وقتاً پہ وقتاً شما دیستگ ات ایوالو بوتگ انت۔ انچو بلوچن جو مردم انت یا بلوچستان جو ہیریٹیج انت، اے ایوالو بوتا۔ You know, وقتاً، چے گوشنتے، ٹائم ٹو ٹائم ایشی توکا یک ایوالومنٹ آتا، بہتری آتا، پیش مردم ڈفرنٹ است اتنت، پدا مردم ڈفرنٹ است اتنت۔ تو گوشگ ءِ مقصد ایش انت کہ مئے انچو کہ سٹوریز انت، مئے وارفیئر ءِ بارہ ءَ تہ سٹوریز انت، یا مئے یک بلوچ ءِ جو سٹرگل انت وتی ملک ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ، وتی لینڈ ءِ واسطہ، اے چیز چائنیز کلچر ءِ توکا بھی ما گندن۔ اور مارا اے چیز چون خبر چلیت؟ مارا اے چیز آئینی شاعری ءِ تھرو خبر چلیت، مارا اے چیز آئینی فلم ءِ تھرو خبر چلیت، مارا اے چیز آئینی آرٹ ءِ تھرو خبر چلیت۔ بلوچستان ءِ بھی ہمیش انت۔ کہ مارا مئے جو ٹیپسٹری انت، ہمکا مزن انت، اے مارا وتی شاعری توکا خبر چلیت۔ کیریکٹرزاں اگر ما بچاریں، کیریکٹرزانی توکا باز سملیرٹیز ہست انت، آئینی کیریکٹرزانی توکا، مئے کیریکٹرزانی توکا۔ تو ما اے گندن کہ اے پیمیں جو کنیکشن انت مئے آئینی گونا، اے تھرو بیلٹ اینڈ روڈ باز نمایاں بیت اور اشی تہا باز اپرچونیٹیز در کپنت، باز فائدہ در کپیت آرٹسٹانی واسطہ، کمیونٹیزانی واسطہ، یک پیپل ٹو پیپل کنیکشن کریئیٹ بیت، یک ٹریولنگ جب سٹارٹ بیت تو تو وتی کلچر اس بازیں چیز روئے اودا آئی نمائندگی کنے اور آئینی کلچر اس بازیں چیز کارے تو ایدا کنے۔ آئینی سوسائٹی ءِ توکا جو شری انت، جو جوانی انت، آئینی سوسائٹی ءِ توکا جو سویلائزڈ انت، یک ما فارم ءَ چارن، ما آیانس بازیں چیز ہیل کرت کنن، سمجھک کنن اور ما بازیں چیز وتی اودا برک کنن۔ پرچہ کہ آرٹ کہ است انت، یکے تو کلچرل ریپریزنٹیشن کن، پتہ ویژول کہ است انت نا، آ ورڈز انت زیادہ کنیکٹ بیت۔ تو کنیکٹ کنگ کنے۔ جب تو ویژول ءَ چارے تو بلے آئی توکا ورڈز نہ بنت، بلے تو آئی گونا کنیکٹ کنے۔ تو آرٹ کہ جو مینز بنت نا، آ ترا سمجھیننت، انکلوزیوٹی ءِ بارے تا ترا سمجھیننت، آئی توکا ایکسپٹنس کیت۔ ایکسپٹنس ءِ حوالہ سے اگر ما خبر بکنن تو کنفیوشس، کونگچیو، اوریجنلی چائنیز تہا گوشن، باز مزنیں فلاسفرے بوتا اور کنفیوشنزم آئی فلاسفی ءِ آئیں۔ اور کنفیوشس ہمیشہ کہ است انت ہمے چیز ءِ بارے تہی پریچ کرتا، مورالیٹی، you know, inner guidance, چون مارا ایکسپٹ کنگ لوٹی دنیا ءِ تہا ہر قسم ءِ مردمن اور ہما قومن ہما کہ باز کار کرتگ انت، آیانس مارا چیز سکگی چاہیے۔ تو اگر ما کمے آئی فلاسفی ءَ ہم ریڈ بکنن، انڈرسٹینڈ بکنن، امپلیمنٹ بکنن، تو مارا اے چیز سمجھ تک کیت کہ اے انسانیت ءِ واسطہ باز ضروری انت، اے مردمانی بیچ ءِ تہا ہارمنی کریئیٹ کنگ ءِ واسطہ باز ضروری انت کہ آرٹ کنیکٹ بہ بیت۔ آرٹ ءِ تھرو جب ما کنیکٹ کنن تو ما پیپل ٹو پیپل کنیکٹ کنن۔ مارا ہر انڈیویجول ءِ بارہ ءَ تہ چیز سمجھ ءِ توکا کیت، مارا بازیں مئے کہ است انت سمات پچ بینت، مارا چیزانی انڈرسٹینڈنگ زیادہ کلیئرلی بیت، بنسبت ما کوئی کتاب بوانن، لیکچرز بوانن یا ما اے اسکولنگ ءِ تھرو اے چیز ءَ بکنن۔ آرٹ ہر لحاظ ءِ توکا ہمیشہ اچ ہسٹوریکلی مئے پاس ایویڈنس موجود انت کہ آرٹ ڈاکیومنٹیشن ءِ واسطہ، آرٹ کہ است انت ہارمنی کریئیٹ کنگ ءِ واسطہ، انکلوزیوٹی کریئیٹ کنگ ءِ واسطہ باز ہی زیادہ امپورٹنٹ میڈیم ہے۔ گوادر وہدے بیپاریانی واسطہ یک دومی لوگے بی، گڑا آہاں بازیں آسراتی درکار باں۔ ہمے درگت ءَ گوادر ءَ جمخانہ ءُ ہوٹل چینز جوڑ بوگ ءَ انت۔ ہمے وڑا گوادر جمخانہ ءَ کہ بیپاریاں رہائش، ورد ءُ وراک، کانفرنس ہالز ءُ دیگر بازیں آسراتی داں۔ وہدے بیپاریاں اے وڑیں بنجلاں مچ باں، گڑا آہاں وتی گوما وتی کلچر، وتی دود ءُ ربیدگاں ہم کارنت۔ جبکہ ماہرین گوشاں کہ کلچر فقط شری ءِ نامے ءُ اے تبادلہ انسانیت ءِ دیمروئی ءِ واسطہ المی ایں۔ اچھا، دود ربیدگ مطلب کلچر، اے دنیا ءِ ہر جاگہ ءَ ہنچیں چیزیں، اے انسان ءَ نزدیک کن۔ اے مہر ءُ دوستی ءِ یک رشتہ ءِ کہ ما تئی کلچر ءِ توکا بیایاں یا تو منی کلچر ءِ توکا بیائے۔ مثال ءِ گپ ہمیشی، کلچر جو ہستیں یک سافٹ ایں، یک نرم گوشیں، یک مردمی ءَ جو ہستیں نا مہر ءُ محبت ءِ گپ کنت کلچر۔ اگر مثال ایں یک چائنیز ءِ بلوچستان ءَ کئیت، آئی ءَ ادا یک بلوچی گشانے رسی، آئی ءَ یک بلوچی دوچے رسی، آ وتی ملک ءَ رو گلا بال بی کہ ما شتگاں پاکستان ءَ اور منا مثلاً اگر زالبولے کہ منا جو ہستیں اشانا اے تحفہ داتا۔ یا اگر آ مرد آدم ءَ ما بلوچی پاگے بندیں، ٹھیک ہے، یا یہ ما کلاہے سرا دیں، یا انگورو خوش بی گوشی بھئی ما شتگاں اودا منا یک پاگ سرا داتا، مارا اشانا اے کتا۔ ہمے وڑ ما اگر انگورا ہمے چائنا ءَ یا ما شتگیں چائنا ءَ یا دمگے مردم، بلوچستان ءِ مردم، گوادر ءِ مردم اگر چائنا ءَ شتگاں تو آئینا بھی ہمے وڑا ویلکم کتا۔ تو کلچر کجا بھی ملکے بہ بی، دود ربیدگ بہ بی، آ باز سافٹ ایں، آ باز شر ایں۔ کلچر ءِ توکا خرابی چیز ات نہ کن۔ مثال قتل و غارت گری یا دگہ چیز ہستیں، مردم آئی اوشا کلچر، لیکن آ کلچر نہ ایں۔ کلچر انچیں چیزے کہ آ مردمانی توکا ہما جو نزدیکی ہیں، جو مہر ہیں، ہمائی ءَ اجاگر کن۔ اگر یک چیزے ای اجاگر نہ کن تو آ کلچر نہ ہیں۔ تو ما اے سرپد بیاں کہ چائنا چہ مردم ادا بئے، ادا چہ مردم آنگو بروتیں۔ ہرچی مئی سنگت چائنا شتگاں، ما وت بھی بازن شتگاں، ما باز خوش بوتگاں، باز عزت رستا، باز احترام رستا، باز ریگارڈ رستا، اور آ باز قدر کناں۔ تو ایون چائنا مردم ادا کایاں، ما بھی آیانی قدر کنیں، ما بھی آیانی عزت کنیں۔ اے انسانی تقاضا ہیں اور ایشی ءَ چہ جو ہستے نا انسانیت دیما روت۔ بلوچ دود ءُ ربیدگ ہم مارا امن، یکجہتی ءُ مھکمی سوج داں۔ ماہرین ءَ اے گپ شری وڑ ءَ پدر کتگ کہ وہدے ما چین ءَ رویں، مارا شرپ ءُ عزت دئیگ بیت، گڑا باید ایں کہ وہدے آ مئے سرزمین ءَ کاہاں، ما ہم آہاں عزت، تحفظ ءُ مہر بدئیں، پرچا کہ بلوچ قوم مہروان ءُ امن دوست قومے۔ بہار ہت و بہار ہت و بہار ہت، پہ کوہ و دشت و کچک بے توار ہت۔ گوں پلاں بلبل و کمری اوار ہت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت۔ زمین مان پوشتگ سبزیں کوائے، چی وشیں موسم و وشیں ہوائے۔ زہیریگیں دلاں صبر و قرار ہت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت۔ میں پریزیڈنٹ ہوں بلوچستان اکنامک فورم کا۔ منی نام احمد اقبال بلوچ ایں، منی تعلق چہ گوادر پسنی ءَ است۔ ما ویژنری گروپ ءِ چیئرمین آں۔ منی نام زباد انور انت اور من یک آرٹسٹ ہوں، ملٹی ڈسپلنری آرٹسٹ ہوں، فلم میکر ہوں، ڈیجیٹل آرٹسٹ ہوں اور منی over 14 to 15 years of experience انت ان میڈیا توکا اور میڈیا مختلف ان شعبانی توکا۔